السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 23 مارچ 2023 رمضان مبارک اولی روچا مروچی نظم بنائنک بتا انو مغرب بتا انو دومی روچا یعنی شمارا سنائنک بو گئے برحال کے وشن نظمی ان نظمارا لکھتا اجاز علی عاجز البلیدی بلیشی روانی سنانی شمدیما ابو انس البلیدی۔ انہی کی رمضان تو رب مہمان تئی دے آہگا مبارک بیدار روچگ تو بوان قرآن تئی دے آہگا مبارک ترا کے دستا گلا چی بالا چگونڈو تا مزن کسانا ترا کے دستا گلا چی بالا چگونڈو تا مزن کسانا گوشن سرو جان پتو میں قربان تئی دے آہگا مبارک انہی کی رمضان تو رب مہمان تئی دے آہگا مبارک تو رحمتانی بگوارو ران و تارا شودا مگور مکورا تو رحمتانی بگوارو ران و تارا شودا مگور مکورا تدیم جنت روام سرباں تئی دے آہگا مبارک انہی کی رمضان تو رب مہمان تئی دے آہگا مبارک کنا سورو ورے مدبو جنی ترابی ما بسرکاتے کنا سورو ورے مدبو جنی ترابی ما بسرکاتے ہمیں تو مائیں نزول قرآن تئی دے آہگا مبارک ہمیں تو مائیں نزول قرآن تئی دے آہگا مبارک انہی کی رمضان تو رب مہمان تئی دے آہگا مبارک اجاز عاجز دلان تو وشکاں قرآن ابوانو بکان تو مانا اجاز عاجز دلان تو وشکاں قرآن ابوانو بکان تو مانا ببات سامے گلا چی شاداں تئی دے آہگا مبارک انہی کی رمضان تو رب مہمان تئی دے آہگا مبارک۔